یو، نئجه‌سیز فرزادان؟ خوش گلیبسیز اولین مپ آلکاتراز. بو گون نمنه گلمیشیک وارزوندا آلکاتراز مپی ایله اوینایاق و گؤرک کی، ان‌شاءالله وین ائله‌یه بیلیریک یا یوخ. کئچین گئدک ویدیویا. خوب. بورادا آرمور، آرمور. اسلحه قشنگ دییشریک. اوه، دامدا آدام وار. کیم وار دامدا؟ اوف! هاردان گؤردو منی؟ او طرفده. اوسته اولاجاق، اوسته اولاجاق. اوف، بیرینه دیدی بیر دانا. نییه ناک اولمادی؟ اوه، بو هارا گلیر؟ آللاه دینسیز، بابا، بیر یاپایین، بس، بیر یاپایین. ائله گلیر منیم اوستومه ها، ائله بیل گلیب وورا بیله‌جک. بچه سال. قونونا باخ. بارک‌الله. اوسته قوی کیم وار گینه. یوخ. اؤز گؤروم. بورادا. کیم آدام وار بورادا؟ او اوسته آدام وار گینه. آها، گؤردوم. چیخ دئییم دا، چیخ بیر داها قویوم آلنیوا. اوسته بیرینه ووردوم، نییه اؤلمه‌دی او؟ اه، اه. باخ اورا، باخ اورا. وای، ردده گئتدی، وای، ردده گئتدی. آها، گلیر. ائوین ایچینده. او دا. وای، وای، وای. هارا قاچسان، هارا قاچسان؟ بیر آز گلک داللیق، چؤنوب وورار. ایکی نفردیر. یاریم وورموشام، بیری قالیر. آها، ائشیکده‌دیرلر. بیر آز دؤز دئییم دا، بیر آز دؤز دئییم دا. آلا، بمیر، آها، دؤز گؤروم. بیر آز دؤز گؤروم. سس گلیر بوردان، آها. او نمنه‌دیر؟ پهپاد. پس بورادا او بیری. مرسی، مرسی، ناک اولدو. تامام، اؤلدو. ان آزم، GG. قشنگ شات ایدی، تمیز ایدی. آها. بس بو نه وار بورادا؟ آها، اسنایپ. اسنایپ ائله سؤیورم، چوخ خاسا وورور، آرمور. اوف، ایکی نفر درگیردی بورادا. وای، ردده گئتدی. اوف، دیمیش ده. باخ بونا. باخ بونا. هارا قاچسان او بیر دانا؟ وای، گئتدی. ایکی دانا، بابا، ناک شد، ناک شد. GG اؤزومه. بنازم. لیاقت. اوه، اوه، دوردو، دوردو، دوردو. شئی ائله‌دی اؤزون. بیر آز دؤز. بابا، اؤل گؤروم، اؤل گؤروم. چوچو. قودوقلانیر ائله. آها، بیر آز دؤزوم، آرمور. جانیم آز ایدی ها، ائله. نمنه‌دیر بورادا؟ درده دَیر. او طرفده‌دیر گؤره‌سن. اوی، اوی، اوی. Enemy soldier incoming. آها. هئده باخ. بنازه. چوخ خاسا. ایکی دانا ووردوم، اؤلدو. بکدن گلیردی بورا ها. وای، وای، وای. آرمور، آرمور. نمنه وار؟ دا، قشنگ اسلحه تاپسایدیق، بیر اؤلمزدیک. قشنگ. وای، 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 وای. بو هاردان گل؟ بابا، اؤل گؤروم، اؤل گؤروم. اؤل گؤروم، گده، اؤل گؤروم. آرمور، آرمور، آرمور. می‌تونیم ما، ما می‌تونیم. او سداپا گلیر. سداپا سرچه. او کمپ ائله‌میشدی اورادا. اؤل گؤروم، قودوق. یعنی بوندان یئسم ها، بوندان یئسم اویوندان لفت ائدم. بوندان یئسم اویوندان لفت ائدم. اوهوهو! لیاقت اؤزومه. GG، GG، GG. دلبر مومشکی. اوف. آرمورو دولدور گؤروم، آرمورو دولدور گؤروم. آها. سس گلیر بوردان. آها. Enemies deployed a counter UAV. شونون بوردا نمنه وار؟ گولله بیر وئر ده. وای! هارا اوتورورسان، گده، هارا اوتورورسان؟ هارا اوتورورسان، هارا اوتورورسان؟ بدبخت. اؤله‌جکسن دا اول آخیر. نییه اؤزونه؟ اوو. Zone گلیر، zone گلیر، zone گلیر. هوپ. اؤل، قوتول. اؤلدو. وای، اؤلمه، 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 اؤلمه. سن الله. گلدی، گلدی، گلدی. کاور وئر. وای. اؤلدوم من. وای. وای. اصلاً، هئی. او بئی بئله آدام وور، او بئی بئله. بابا، شانسا باخ. من گرک اؤلمه‌یه‌یدیم. چوخ نامردلیق اولدو. او ایکی نفره ووردولار. انصافی من بیرینی ووردوم، او بیریسی ده معلوم دئییل کی، هاردان تاپیلدی، گلدی. اوشاقلار، نظرینیز نمنه ایدی وارزونا؟ وارزون مپی احساس ائله‌ییرم چوخ فایت‌تر اولور نسبت به بتل رویال. پس اگر ویدیو سؤیدونوز، حتماً ویدیو لایک ائله‌یین و نه سؤیدونوز کامنتی منه کامنتلرده قویون و اگر ایسترسز کانالی دا سابسکرایب ائله‌یین. مرسی کی وارسینیز، تا او بیریسی ویدیویاجان. خداحافظ.